وسلم صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ومعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا، برحمتك يا أرحم الراحمين، بحق محمد وآله الطاهرين۔ صلوات پڑھو محمد آل محمد۔ وري به پنهنجي زبان کي معطر ڪيو درود محمد آل محمد. پنهنجي روحن کي غسل طهارت ڏيو درود محمد آل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، هو الأول بلا أول وآخر بلا آخر، لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له شريك في الملك، وكبره تكبيرا، ثم الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، جد الحسن والحسين مولانا أبي القاسم محمد وعلى أخيه وزيره وارث علمه، علم الأولين والآخرين، علي بن أبي طالب عليه الصلاة والسلام۔ مولا جي ذات تي صلوات پڙهو، صلوات۔ وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين، لا سيما بقية الله في الأرضين المهدي عليه الصلاة والسلام. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلام مجيد وقول الحق: بسم الله الرحمن الرحيم. مرج البحرين يلتقيان، بينهما برزخ لا يبغيان، فبأي آلاء ربكما تكذبان. يخرج منهما اللؤلؤ والمرجان، فبأي آلاء ربكما تكذبان۔ صلوات پڑھو محمد۔ دعا ہے خالق دو عالم تاجدار عظیم بارگاہ حسینی ۾ اچڻ کي مقبول ۽ منظور فرمائي۔ بانيان مجالس جو تڏو وڇايو، اڄ مخصوص رات الله تعاليٰ پنهنجي بارگاह ۾ قبول فرمائي. مون کان پهريان، مون کان بعد ۾ جيڪي حضرات محمد آل محمد جو ذڪر ڪندا، انهن کي قبول فرما. انهن جي صدقي منهنجي به عبادت قبول فرما. خدايا زماني هر ظالم کي نيست و نابود فرما. هر مظلوم جي مدد فرما. تمام راج عظام جي مدد عطا فرما. بالخصوص رهبر معظم سيد علي خامنه اي جي مدد عطا فرما. آقا سيستاني جي مدد عطا فرما. رهبر حزب الله سيد حسن نصرالله جي مدد عطا فرما. قائد موثوق جي مدد عطا فرما. علماء حق، علماء صالح جي مدد عطا فرما. اي خدايا، جيڪو حسينيت جو ڀرم رکن ٿا، انهن جي حفاظت فرما. جيڪي حسينيت جا مخالف آهن، ڪلهه به نيست و نابود ها، اڄ به نيست و نابود ٿيندا. صلوات پڙهو محمد آل محمد. مخصوص رات ۽ شبيهه نڪرندي، مخصوص مصائب اهو دوست پڙهندو. دوست چئي ٿو ته قرآن ۾ اهل بيت جو ذڪر ڪٿي آهي؟ توجه آهي نه پاسي؟ دوست چئي ٿو قرآن ۾ اهل بيت جو ذڪر ڪٿي آهي؟ مان چئلينج ٿو ڪيان، سڀ قرآن کڻي آ، جتان جو به اڙئي، اها جڳهه ڏيکار جتي اهل بيت جو ذڪر ناهي. نعرۂ حیدری۔ مولا حسن حسين تي گفتگو آ. وري دوست رٽو لڳائي ويٺو آ ته شيعا حسن کي ياد ناهن ڪندا، ان جو ذڪر ناهن ڪندا. ٺيڪ آ، پوء مؤدبانه عرض، قرآن رک سامهون. هميشه بزدل جو ڪم آهي لڪي وار ڪندو آ. ٺيڪ آ، جي چئو ته مان مثال ڏيان. مولائي متقيان کي سجدي ۾ مجبور ڏسي عبدالرحمٰن بن معجم عرض ڪيو. حسين کي سجدي ۾ ڏسي عمر سعد وار ڪيو. ٺيڪ آ، عمر بن سعد، سعد بن ابي وقاص. توجه. هاڻي مان توکان پڇان ٿو، عمر بن سعد شيعو هو؟ توجہ تاں لڳے۔ ہاں؟ عمر بن سعد شیعہ ہو؟ جبرو ڇا جو؟ اڄ هڪڙو جملو پڙهان ٿو شادي تي، ممبر تي مان آهيان، پڙهان مان ٿو. انتشار ڦهلائڻ منهنجو ڪم ناهي، باقي پوري ورلڊ کي چئلينج آ. جي جواب ڏيو ته مان توهان جو مسلڪ اختيار ڪيان ٿو، جي جواب ناهي ته ڏينهن رات ڪفر جون فتوائون ڏيڻ بند ڪريو. توجه، مجلس حسيني. توجه، توجه. مان اهڙي ڳالهه نه پيو چاهيان جو بانين کي به تڪليف ٿئي ۽ ٻڌڻ وارن کي به ٿئي، ليڪن مان عرض ڪندس، مؤدب آهيان. جتي پهچي ٿو، جيڪي ايجنسيون ٻڌن ٿيون، ڏسن ٿيون، چئلينج آ. ڏينهن رات فتويٰ هڻڻ تون ڇڏي ڏي، يا ثبوت ڏيکار، تنهنجي عيد ميلاد جي ريلي ۾ اسان رخنو وڌو هجي، تنهنجي مولود جي محفل ۾ رخنو وڌو هجي، تنهنجي سيرت ڪانفرنس ۾ اسان رخنو وڌو هجي. ناهي وڌو ني، پوء رخنو نه وجهه. ۽ ٻيو اهل بيت سان همسري نه ڪر. ها، ڪندين ڇا؟ ڀلي پنهنجي مرشدن کي آسمان سان ملا، هن گهر ۾ سرداري سرداري آ. توجه آهي؟ ها، توجه آهي؟ توجه آهي؟ صديقه طاهره بتول جو مقام ڪيترو آهي؟ او صديقه طاهره بتول کي ڀونڪڻ وارا ڪتا، زماني ۾ ڪئي ڪتا تو جهڙا مري ويا، ختم ٿي ويا. مان توکي سمجهايان ٿو، صديقه طاهره بتول جو مقام ڇا آهي؟ بابو آ نبين جو سردار، شوهر آ وصين جو سردار، پاڻ آ عورتن جي سردار، ٻچڙا آهن جوانان جنت جا سردار. سرداري سڄي هن گهر ۾ آ، باقي سڀ نوڪر آهن. نوڪر نوڪر آ، صحيح، سردار سردار. ڀلي مان چئلينج ٿو ڪيان، مان هي ملت جا سڀ ويٺا آهن، ۽ ڪئميرا به ڀرجي ٿي، مووي به ڀرجي ٿي، چئلينج آ. منهنجي رعيت به مون سان ٻڌل آهي، ادا ٻڌل آهيو ني؟ مان جيڪو ممبر چوان، منهنجي رعيت به ٻڌل آهي، مان به ٻڌل آهيان. توکي مرضي آ مرشدن کي جٿي به پهچا، اسان رڪاوٽ ڪونه ٿا وڃون، اسان اعتراض نه ٿا ڪيون، پر اهو ضرور سوچ، سرداري هتي آ، هوڏي نوڪري آ. مان حسن حسين تي پڙهندس. اڃا جملي جو به چئلينج آ. توجه آهي ڀائي، جڏهن سرور ڪونين، حبيب خدا، رحمت للعالمين، حسنين جو نانو هن دنيا تي آيو ته تون مسلمان ڪونهين. جڏهن نبي جو جنازو کنيو، جنازي ۾ شريڪ ڪونهين. هاڻي قرآن تي ڏس، تون ڪهڙي قسم جو مسلمان آهين؟ نعرہ حیدری۔ چئلينج جو جواب ڏي، جواب ڏي. جي نبي آيو، تون مسلمان آن، سرٽيفڪيٽ کڻي آ. ڪوڙي ڪتاب سان لکي نه اچجان، سچي ڪتاب سان لکي اچجان، راوي به سچا هجن. توجه آهي؟ ۽ وري جڏهن جنازي ۾ شريڪ هين ته ثبوت به. توجه. مون ڪوئي جهڳڙو نه آهي، قرآن تي رک هٿ، اڄ علي الاعلان ڪر. اسان تي ته ڪافر جون فتويٰ هڻ، موڪل ٿو ڏي، قيامت تائين هڻ، توکي ڪوئي نٿو روڪي. تون جواب ڏي ته تون ڪهڙي غسل مان مسلمان آهين؟ صلوات پڙهو محمد آل محمد. يا مان ڳالهه سمجهائي نه سگهيم، يا مون کي تڪڙ آهي، يا توهان کي سمجهه ۾ نه آئي. جي ان کان وڌيڪ ڪو جملو بيان ڪري، مان ان کي مرشد مڃان. صلوات پڙهو محمد آل محمد، بلند آواز. توجه آهي؟ الله تبارڪ و تعاليٰ هن آيت ۾ سورة رحمان ۾ پنجن جو ذڪر ڪيو آهي. توجه، هن ٻيو ميسيج. اسان کي محمد عربي صلي الله عليه وسلم جيڪو ڏسيو، اسان ان کي بيان ڪيون. جيڪو محمد علي ڏيکاريو، اسان ان علي کي پيش ٿا ڪيون. جيڪو محمد حسن ڏيکاريو، اسان ان حسن کي پيش ٿا ڪيون. سيدزادا تون ڳالهاء. جيڪو سرڪار دو عالم حسين ڏيکاريو، اسان ان کي پيش ٿا ڪيون. اسان وڌايو ئي ڪونهي ڪو. توجه تان نه ڪئي. اسان وڌايو ڪنهن کي ڪونهي. علي کي اگر ڪعبو الله ڏنو، اسان ايلاز ڪونه ڪيوسين. علي کي زوجه زهرا ڏني، اسان ايلاز ڪونه ڪيوسين. علي کي حسنين جهڙا ٻچڙا ڏني، اسان ايلاز نه ڪيوسين. علي کي محمد جهڙو سهرو ڏني، اسان ايلاز ڪونه ڪيوسين. حضرت محمد موسيٰ عربي سردار ارشاد فرمائن ٿا، يا علي، پنج اعزاز خدا توهان کي اهڙا ڏنا آهن، جيڪي مون مصطفيٰ کي به نصيب نه ٿيا. مان ڏسان ٿو لقمان وارا ڪٿي ويٺا آهن. سرڪار دو عالم فرمايو، يا علي، جهڙو سهرو توکي مليو، اهڙو ڪنهن کي نه مليو. جهڙو سهرو توکي مليو، اهڙو مون کي نه مليو. جهڙو توکي، جهڙو توکي. سرڪار عيدي ٿا فرمائن، سيدزادا، سمجهجان، تنهنجي ناني جو ذڪر آ. توجه آهي؟ سرڪار فرمائن، جهڙو توکي مليو، اگر ٻئي کي ملي ها ته سرڪار ان جو به چئي ها نه، ذڪر ڪري. جهڙو توکي مليو، اهڙو مون کي نه مليو. جهڙي زوجه توکي ملي، اهڙي مون کي نه ملي. جهڙا ٻچڙا توکي مليا، اهڙا مون کي نه مليا. جهڙي جاء ولادت توکي ملي، اهڙي مون کي نه ملي. توجه. هن آيت ۾ الله پنجن جو ذڪر ڪيو، مان حسن حسين جو ذڪر ڪندس. توجه. زماني کي چئلينج آ، ڀلي حسن تي پئون، ڀلي حسين جي ذات تي پئون، اسان تنهنجو رستو نه ٿا روڪون. ڪتي جو ڪم ئي ڪانءُ ڀونڪڻ. توجه. جيترو ڪتي کي هڪلندو، اوترو خراب ٿيندو، اوترو ڇتو ٿيندو. ڇڏي ڏيوس رستو. توهان پاڻ حسين حسين ڪندا وتو، علي علي ڪندا وتو، حسن حسن ڪندا وتو. آهي يا نه؟ هٿ بلند ڪري امام زمانه جي بارگاهه ۾ حاضري ڏيو ۽ چئو، حسن ڪندا رهنداسين، حسين ڪندا رهنداسين، علي علي ڪندا رهنداسين، محمد محمد ڪندا رهنداسين. ان جو رستو ڇڏي ڏيو، ان جو رستو ڇڏي ڏيو، ان کي ٽچ ئي نه ڪيو. توجه، توجه. حسن حسين کي تون ڇا سڃاڻين، مان سڃاڻان، ڇا سڃاڻان؟ اگر حسن حسين جو شان پڇڻو اٿئي، علي کان پڇ. اڃا ڀليو آن ته بتول کان پڇ، اڃا ڀليو آن ته نبي کان پڇ، اڃا ڀليو آن ته خديجة الڪبريٰ کان پڇ. توجه تان نه ڪئي، توجه تان نه ڪئي. مرج البحرين يلتقيان. الله چئي ٿو، ٻه ٺاٺون ماريندڙ سمنڊ وهن ٿا. هڪ حسن، ٻيو حسين، علي ۽ بتول. بينهما برزخ. انهن جي درميان هڪ پردو آهي، مصطفيٰ. ٻه سمنڊ، علي ۽ بتول، انهن جي درميان پردو، مصطفيٰ. يخرج منهما اللؤلؤ والمرجان، انهن مان نڪرن ٿا موتي ۽ مونگا، موتي ۽ مرجان. موتي مان مراد حسن آ، مرجان مان مراد آ حسين. توجه. تون چئين ٿو پنجن جو ذڪر ڪاٿي آهي؟ هي پنجن جو ناهي ته ڇا؟ ڀائي، اسان ته ان قاري کي مڃيندا آهيون جو قرآن نازل نه ٿيو، مصطفيٰ جي هٿن تي پڙهندو رهيو. توجه، توجه. اڄ چئي ٿو سڄي رات مان ئي پڙهان، دل چئي ٿي. توجه. ڀائي، اگر مصطفيٰ جي علي مرتضيٰ، اي منهنجو شاگرد ٻچو، ٻچا، علي مرتضيٰ زبان چوسي ته نبي جي هٿن تي قرآن پڙهي. اگر حسن بتول جي کير کان بعد نبي جي زبان چوسي ته پينگهي مان لوح محفوظ پڙهي. توجه تان نه ڪئي. تون ڪٿي، مان ڪٿي؟ سردار ڪٿي، نوڪر ڪٿي؟ توجه تان نه ڪئي. تون ڪٿي، مان ڪٿي، سردار ڪٿي، نوڪر ڪٿي؟ ڀائي، اگر حسين چوسي، نوڪ ثنا تي سر پڙهي، در ڪربلا ۾. توجه تان نه ڪئي. توجه تان، توجه. تمام فضائل ختم. هڪ به ڳالهه وڌي نه وڃي. الائي ڪيترو ٽائيم آهي؟ نه، نه، خيانت نه. منهنجي لاء چانهه جو آرڊر ڏئي ڇڏيو. توجه آهي؟ هي جيڪو دين اسلام آهي، دين اسلام توهان به اپنائي ويٺا آهيو، اسان به. اهو دين اسلام ڇا آهي؟ توجه آهي؟ محمد آل محمد جي سيرت جو نالو آهي دين. توجه، وڏو ميسيج ٿو ڏيان. محمد آل محمد جي سيرت جو ٻيو نالو آهي دين اسلام. توجه ته نه. جڏهن دين اسلام ايترو عظيم آ ته مالڪ ڪيترا عظيم. توهان جي مرضي آ، توهان جي مرضي. دين اسلام ڇا آهي؟ سرڪار دو عالم فرمائن ٿا، مان ته ڪنهن مسلمان کي ٽچ ئي ناهي ڪيو، مان ڪنهن مسلمان جي لاء ڳالهايو ئي ناهي. سرڪار دو عالم فرمائن ٿا، المسلم من سلم المسلمون من لسانه ويده. عربي فرمائن ٿا، منهنجي نگاهه ۾ مسلمان اهو آهي جنهن جي زبان ۽ هٿ کان ٻيو مسلمان محفوظ هجي. توهان شيعا ويٺا آهيو، علي وارا ويٺا آهيو، ڪنهن مسجد تي پٿر هنيا اٿو؟ جواب ڏيو، الائوڊ نه چئو. ڪنهن مندر تي، ڪنهن گرجا گهر تي، ڪنهن مدرسي تي؟ نه. ها؟ مان چئلينج ٿو ڪيان، هندو آهن هندو، انهن کي ارب رپيا ڏيو، پاڪستان ۾ هجي، ان کي چئو، هڪڙي کي هندو کي چئو، 1 ارب رپيو توکي ڏيان ٿو، تون گيتا تي گوليون هلاء. ڳالهاء. گيتا کي ساڙ. ميسيج ٿو ڏيانو. مون سان ڪنهن جو بحث مباحثو نه آهي، مان ميسيج ٿو ڏيان، نظريو ٿو ڏيان. هڪ هندو کي ارب، هڪ ارب کي نه، هڪ ڪروڙ به نه. ته هڪڙي گيتا کي گولي هڻي ڏيکار يا نعوذ بالله ساڙي ڏيکار، نه ساڙيندس. مان توکان ٿو پڇان، تون ڪهڙو مسلمان آهين؟ ڪهڙي امام بارگاهه ۾ قرآن ناهي، ڪهڙي مسجد ۾ قرآن ناهي؟ اهو مسجد ۽ امام بارگاهه تي حملو ناهي، قرآن تي حملو آهي. توجه ٿا نه؟ يا توهان سڀ پڙهيل آهيو، قرآن تي پهريون حملو ڪنهن ڪيو، هاڻي ڪير ٿو ڪري؟ بس. توجه ٿا نه ڪئي، توجه. قرآن تي پهريون حملو، توجه ٿا نه ڪئي، توجه نه اڃا. نه، نه، ڪي دوست سمجها نه آهن. يا الائي منهنجي صورت ڏسي ائين پيا اچن. ها؟ ها؟ هاڻي جيڪو اڄ قرآن تي حملو ڪري ٿو، سمجهو ته ان جو نسل آهي. توجه، توجه. امام حسن مجتبيٰ عليه الصلوٰة والسلام ڪهڙي هستي آهي؟ ڀلا حسن حسين جو گفتگو مختصر. مان چيو اگر پڇڻو اٿئي بتول ۽ علي کان پڇ، پڇڻو اٿئي ته نبي کان پڇ. حسن حسين مقام. سرڪار دو عالم خطبو ڏين ها، صحابه ٻڌن ها، يا هن ٻئي شهزادا اچن ها يا هڪ اچي ها. نبي خطبو ڇڏي سائين شهزادن کي کڻي ها. هاڻي مان توکان ٿو پڇان، نبي جو خطبو تنهنجو ڪلام هو يا منهنجو؟ بروهي ڳالهائيندو يا پشتو ڳالهائيندو هو؟ نبي پڙهندو قرآن، قرآن کي ڇڏي هنن کي کڻي نبي سمجهايو ته جيڪو مقام قرآن جو آهي، اهو هنن جو آهي. الائي ڪٿي ويٺا آهيو؟ ائين نه، ويجلس اليٰ مجلسها، جتي نبي ڪريم ويهن ها، پنهنجي جڳهه تي ويهارين ها. توجه. يتقبل يداها وخداها، نبي هٿ به چمن ها شهزادن جا، ڳٽا به چمن ها. وري ڪڏهن ڪڏهن سنگهن ها ته ڪو پڇي ها، سرڪار حسن کي ڇو ٿا سنگهو، حسين کي ڇو ٿا سنگهو؟ نبي فرمائن ٿا، ان الحسن والحسين ريحتان من رياحين الجنة، حسن ۽ حسين جنت جي خوشبن مان ٻه خوشبو. نعرہ مان ته سني دوستن کي دعوت ڏيان ٿو، اچو ته حسن جو شان ٻڌو. ٽائيم مختصر آ، قلت وقت آ. توجه، نبي چمن به ها، سنگهن به ها. صحابه پڇن ها، سنگهو ڇو ٿا؟ نبي فرمائن ٿا، حسن ۽ حسين جنت جي خوشبن مان ٻه خوشبو آهن. جڏهن مون کي جنت جي خوشبو اشتياق ٿيندو آ، ڪڏهن حسن کي بوسو ڏيندو آ، ڪڏهن حسين. نبي چيو، ان الحسن والحسين سيدا شباب اهل الجنة وابوهما خير منهما. حسن ۽ حسين جوانان جنت جا سردار آهن، انهن جو بابو انهن کان افضل آ. ان الحسين مصباح الهديٰ وسفينة النجاة. بيشڪ منهنجو حسين هدايت جو ڏيئو آ ۽ نجات جي ٻيڙي آ. سرڪار عربي کان پڇو، حسين ڪڏهن کان نجات جو ڏيئو آ؟ سرڪار فرمائندا، جڏهن کان حسين آ. ڪيسين تائين؟ سرڪار فرمائندا، جيسين تائين هنن جي وحدانيت آ. توجه ڪانه ڪئي، توجه ڪانه ڪئي. بنو اميه وارن ڪيتري ڪوشش ڪئي، بنو عباس وارن ڪيتري ڪوشش ڪئي ته حسينيت مٽايون، اهي سڀ مٽجي ويا. حسينيت آهي، زنده باد، زنده باد رهندي، زنده باد. حسينيت زنده باد. حسينيت زنده باد. يزيديت مرده باد. يزيديت مرده باد. يزيد ابن نامعلوم پہ لعنت. بر دشمنان اهل بيت صلوات محمد. توجه. حسين ڪلهه به زنده باد آ، اڄ به زنده باد آ، سڀاڻ به زنده باد. ۽ وقت ناهي توهان کي مان مجلس پڙهي ٻڌايان حسين ڪيسين ڏينهن. حسين سڀ ڪجهه ڏنو آ خدا جي لاء، سڀ ڪجهه. هاڻي الله چيو، حسين جڏهن سڀ ڪجهه ڏنو اٿئي، خالق مان آهيان، مالڪ مان آهيان، مملڪت مانجي آ، پر آرڊر تنهنجو آ. ڪنهن جي مٿان؟ هنن جي ذهنن جي مٿان، هنن جي دلين جي مٿان. توجه، توجه، توجه. سرڪار حسن مجتبيٰ جو فرمان آهي، ان مطابق پڙهيون وڃان. توجه. سرڪار فرمايو، اذا اردت هيبة بلا سلطان. توجه آهي، سرڪار فرمائن ٿا حسن مجتبيٰ، اگر بغير خانداني افراد جي ۽ بغير ڪرسي جي تون ماڻهن جي دلين جي مٿان حڪومت ڪرڻ چاهين ٿو، فاخرج من معصية الله اليٰ عبادت اللہ۔ سرکار فرمائندا، مان نسخو ہکڙو ٿو ڏيان، بغير خانداني ماڻهن جي، بغير ڪرسي جي، سڄي دنيا تي اقتدار ڪرڻ چاهين ٿو، نه خانداني افراد هجن، نه ڪرسي۔ امام فرمائي ٿو، بس ان جي معصيت جي ڪاراڻ مان نڪري ان جي اطاعت جي سائي ۾ اچ. توجه ڪانهي، توجه ڪانهي. امام حسن جو فرمان، امام حسن مجتبيٰ جو فرمان، زمانو چئي ٿو شيعا حسن کي نٿا مڃن۔ امام فرمائن ٿا، اگر بغير خاندان جي، بغير قبيلي جي، بغير ڪرسي جي تون اقتدار ڪرڻ چاهين ٿو، بس هن جي معصيت کان نڪري هن جي اطاعت جي سامهون اچ، سائي ۾ اچ، بس سڀ تنهنجا مطيع آهن. جيترو تون ان جي سامهون جهڪندين، سڀ تنهنجي سامهون جهڪندا. يا اڃا نه آيو سمجهه ته مثال ڏيان. يزيد جي پويان ڪيترا ها؟ ها؟ ڳالهايو. ڪيترا هئس؟ ها؟ ڪرسي هئس، ماڻهو هئس؟ ها؟ هڪ حسين جي مٿان رعب نه ڄمائي سگهيو. توجه ڪانه ڪئي، توجه نه، توجه نه آهي. جي اڃا توجه نه آهي نه، نبي جو فرمان آهي، سرڪار فرمائن ٿا، اگر پورو زمانو هڪ پاسي هجي ۽ علي ابن ابي طالب هڪ پاسي هجي، مان محمد پنهنجي امت کي چوان ٿو، زماني کي ڇڏي اوڏانهن وڃجو جاڏي علي هجي. هاء. توجه. هتي ڪربلا ۾ مولا حسين عليه الصلوة والسلام ڏٺو ته زمانو هوڏي آ، منهنجو بابا علي آ. حسين به اوڏانهن هليو جاڏي بابا علي جو رستو هو. توجه ته ناهي. هاڻي يزيد چيو، سڄو زمانو آهي، پر جي حسين ناهي ته مون وٽ ڪجهه ڪونهي. توجه ته ناهي. توجه. ڪلهوڪي يزيد به حسين جي اقتدار کي سمجهيو، حسين جي مقام کي سمجهيو، ليڪن عزادار نه سمجهي ته حيف آ. صلوات پڙهو محمد آل محمد. سڄي حجاج، سڄي حجاج ان جي ماتحت. الائي ڪيتري حڪومت، ڪيترو لشڪر، ڪيترو رعب دٻ، ها، نه هليس. توجه. صرف چئي پيو ته حسين تنهنجو هڪڙو ووٽ کپي. ۽ يزيد کي چئون، جڏهن سڄو زمانو تنهنجو آهي، هڪ حسين جي ضرورت ڇو پئي؟ ٻڌو، امام حسين عليه الصلوة والسلام روضه عرفه جي دعا ۾ فرمائن ٿا، جيڪو جبل نور جي ڀرسان آخري مولا دعا گهري، حج کي عمري ۾ تبديل ڪري ۽ الوداع ڪري جڏهن هلن پيا، امام حسين عليه الصلوة والسلام ان دعا ۾ هڪڙو جملو پڙهيو، خدايا، جنهن وٽ تون آن، ان وٽ سڀ ڪجهه آهي. او منهنجا پروردگار، جنهن وٽ تون آن، ان وٽ سڀ ڪجهه آهي، جنهن وٽ تون ناهي، ان وٽ ڪجهه ڪونهي. يزيد به ڏٺو ته الله حسين وٽ آهي. توجه ڪانه ڪئي، مان پڙهڻ آيو مجلس. يزيد به ڏٺو ته حسين وٽ الله آ. توجه. هاڻي پڙهو. مان مسائل بعد ۾ پڙهندم. حسين مولا جڏهن مديني ۾ نڪتا نه، 25 اٺ درهم دينار جا ڀريل ها، سيد زادا. گهڻا؟ 25 اٺ. 25 اٺن تي کاڌ خوراڪ جو سامان. 25 اٺن تي شهزادي علي اڪبر جي شادي جو سامان. 60,000 دينار ۾ ڪربلا جي جاگير منهنجي امام کڻي. تون چئي ٿو اسان شيعا حسن مولا کي نٿا مڃون. مان توکان ٿو پڇان، مولا حسن جي ولادت ڪڏهن ٿي ۽ شهادت ڪڏهن ٿي؟ توجه ڪيو نوجوان، ٻڍڙن سان، بزرگن سان منهنجي گفتگو نه آهي، اهي منهنجا بزرگ آهن، عزت وارا آهن، مان وارا آهن. مان انهن جي مٿان پنهنجي عزت قربان ڪيان. نوجوان نسل کي مان توکان ٿو پڇان، تون شيدائي ٿو سڏائين امام حسن جو، مان پڇان ٿو مولا حسن جي ولادت ڪڏهن ٿي؟ شهادت ڪڏهن ٿي؟ ورنه اسان جي پينگهي مان نڪرڻ وارو به ڏسندو ته مولا جي ولادت هن تاريخ تي ٿي، شهادت هن. توجه، توجه، توجه. مولا حسن عليه الصلوة والسلام جي اولاد ڪربلا ۾ 16 اولاديون شهيد ٿيون. گهڻيون؟ 16. مسائل مان آخر ۾ پڙهندس، بس 16 جو اشارو ڏيندس. ٺيڪ آهي؟ 16 اولاد. گهٽ نقصان آهي؟ توجه. نبي شهزادن کي هڻن به ها، بوسا به ڏين ها، پنهنجي جڳهه تي ويهارين ها ۽ چون ها، ايها الناس، او ماڻهو، اگر نٿا سڃاڻو، سڃاڻو، هي منهنجو حسن آهي، هي منهنجو حسين آهي. الله اڪبر. ڪڏهن حسن اچي ها، چئي، هي منهنجو حسن آهي، سڃاڻو. ڪڏهن حسين اچي، منهنجو سڃاڻو. ڇو نبي پيو چئي؟ هي ته جڏهن ڪلهن تي ڪنهن جا ٻار کنئي؟ ڪعبي جي اندر ڪنهن کي کنئي؟ خبر؟ عيد جي رات، عيد جي ڏينهن، حسنين چيو، نانا، ٻين ماڻهن جي اولاد وٽ سواري آ، اسان جي سواري ڪونهي. نبي کي خبر آهي نه، داتا گنج بخش لاهوري، علي هجويري، لاهور پري ڪونهي، پاڪستان ۾ آ. ڪشف محجوب ۾ لکي ٿو، 85 اهو مون وٽ پيو آ. لکي ٿو، عيد جو ڏينهن آ، سڄي ڪلهي تي حسن آ، کٻي ڪلهي تي حسين آ. داتا گنج بخش لاهوري ٿو لکي، حسن حسين جي هٿ ۾، والليل جون زلفيون نه هيون، والليل جون زلفيون نه هيون. علي هجويري چئي ٿو، حسن حسين جي هٿ ۾ الله جون مرضيون. حسن جي مرضي، الله جي مرضي کي هيڏي وٺ وڃي، حسين جي مرضي آ هيڏي وٺ وڃي. نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ توجه، علي هجويري ٿو لکي، لاهور ۾ دفن آ. ڪتاب به مون وٽ موجود آ. چئي ٿو والليل زلفيون نه هيون، الله جي مرضي جون واڳيون هيون، بلڪه هو چئي ٿو الله جي دين جون واڳيون هيون. حسن جي مرضي آ جاڏي دين کي وٺي وڃي، حسين جي مرضي آ جاڏي دين کي وٺي وڃي. توجه توهان نه ڪئي. ها، حسين جي مرضي آ دين کي ڪاڏي به وٺي وڃي. چئي ٿو جڏهن هليا ته جيئن ٻين ٻارن جي سواري آواز پئي ڪري، حسن حسين چيو نانا، ٻين ٻارن جي سواري آواز ٿي ڪري، توهان خاموش آهيو؟ علي هجويري لکي ٿو، يا نبي ٽي دفعا آواز ڪڍيو، العفو، العفو. جيڪي علي وارا ويٺا آهيو، جن جي سينن ۾ علي جي ولايت ڌڙڪ سان دل ٿي هلي، منهنجي انهن سان گفتگو آ. ٽي دفعا عربي چيو، العفو، العفو، العفو. يا هن جي وحي آئي، محمد چوٿون دفعو نه چئجان، جهنم جي باهه کي رهڻ ڏي، تاڪه حسن ۽ حسين جي دشمن کي جلائي سگهي. جهنم جي باهه کي رهڻ ڏي، تاڪه حسن ۽ حسين جي دشمن کي جلائي. توجه. ۽ اها باهه ڇا آهي؟ وقودها الناس والحجارة. ان باهه جو ايندھن نه ٻٻر هوندو، نه ٽاري، نه ڪنڊي، نه ڪيڙ، نه کٻڙ، نه کجي. الله چيو، وقودها الناس والحجارة، ان جو ايندھن پٿر ۽ ماڻهو هوندا. نبي ٽي دفعا چيو، حسن ۽ حسين کي کنيون پيا وڃن. چي، نانا، ٻين جي سواري آواز ٿي ڪري، اسان جي سواري خاموش آ. يا هڪ ڏٺو، چي، ڪهڙي نه ڀلي سواري آ. سرڪار فرمايو، هيٺ نه نهار، مٿي نهار، ڏس ته سوار ڪيترا بلند آهن. نعرۂ حیدری۔ نعرۂ حیدری۔ توجه. جنهن ۾ هي سردار آهي، جنهن ۾ نوڪرن جو مقام ئي عجيب آهي. توجه. ڏيکارڻ لاءِ مان ويٺو آهيان. سرڪار حسين عليه الصلوة والسلام کي ڪنهن چيو، يا امير المومنين. توجه آهي بس. سرڪار امام حسن مجتبيٰ کي، سبط اڪبر کي ڇا چيو ڪي يا امير المومنين. سرڪار ان جي وات تي هٿ ڏنو، چي، خبردار، اڄ کان پوءِ مون کي امير المومنين نه چئجان. او حسن مولا کي مڃڻ وارا، منهنجي توکي دعوت آ. حسن مولا چون ٿا، امير المومنين آهي ته علي، جي حسن جو شيدا آن، حسن جو محب آن، حسن جو امتي آن، حسن کي امام ۽ رهبر تسليم ٿو ڪري. حسن چيو، امير آهي ته صرف علي، پوءِ هاڻي دنيا ۾ ڪنهن کي امير چوڻ ڇڏي ڏي. توجه، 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 توجه. مختصر مٿان مٿان گذري ٿو وڃان. توجه، امام حسن کي امير شام دعوت ڏني، مجبوراً مولا قبول ڪئي، مجبوراً. هاڻي قصا گهڻا آهن، ته جيڪو مقصد جي ڳالهه آهي اها پڙهه. امير شام چيو، تنهنجو مقام ڇا آهي؟ مولا حسن چيو، منهنجو هي مقام آهي. ته مجمع ۾ هڪ شخص چيو، توهان بني هاشم جوان ائين چوندا آهيو. مولا فرمايو، مائي ٿي مردن ۾ ڇو آئي آن؟ الله اڪبر. اهو نبوت ۽ امامت جو ڪمال آ. جي نبي جي معراج کي ڪوئي نه مڃي ته مرد مان مائي ٿي وئي، جيڪو حسن کي نه مڃي اهو مرد مان مائي ٿي وئي. مولا فرمايو، مرد ۾ شرم نه ٿي، مائي ٿي ڪري آئي. توجه. هاڻي سڄي گفتگو سي اشارتن مان گذرڻ ڏسان ٿو، لقمان وارا ڇا ٻڌندا آهن. مان حديثن کي ڇڏيو، روايت کي ڇڏيو، فلسفو ڇڏيو. توجه. منهنجا نوجوان هي شاگرد ئي فلسفو پڙهندا آهن. مان کي ته هنن جي دعا آهي. توجه مون سان، توجه. مولا فرمائن ٿا، اگر تون امير آن ته پنهنجي ماء جو نالو کڻ. جي مجمع ۾ نٿو کڻي ته ڪن ۾ ٻڌاء. توجه ڪانه ڪئي. پنهنجي پيء جو نالو ٻڌاء، جي مجمع ۾ نه ته ڪن ۾. پيء جو نه ته نانيء جو ٻڌاء، مجمع ۾ نه ته ڪن ۾. ناني جو ٻڌاء. سرڪار فرمائي نٿو ٻڌائين ته مان ٿو ٻڌايان. منهنجي ناني جو نالو محمد آ، ناني جو نالو خديجه آهي، بابي جو نالو علي آ، ماء جو نالو فاطمه آهي. وارن کي اوتري مون کي موٽ ملي. توجه. مولا فرمائي، توکي اگر بيار آ، نٿو بيان ڪرين، شرم ٿو اچئي، مان ٿو بيان ڪيان. منهنجي ناني جو نالو محمد آ. محمد، ٻه دفعا لب لبن سان ملن. هاء هاء، ڪهڙو نالو آ، سهڻو نالو کڻ ڪيا. سيدزادا، ڪهڙو نور سهڻو نالو آ. ٻه دفعا لب لبن سان محمد، محمد. صلوات پڙهو محمد. توجه، جلدي جلدي. توجه. مولا فرمايو، تون چئين ٿو مان امير آهيان، مولا حسن چيو مان امير آهيان. هاڻ دنيا وارن کي ميسيج آ، جيڪي چون ٿا شيعا حسن مولا کي نٿا مڃين، انهن جي لاء منهنجي دعوت آ فڪر. توجه آهي، مولا حسن فرمايو، العرش شيري، او تخت تي ويهڻ وارا، توهان زمين تي گهمندا آهيو، اسان عرش تي گهمندا آهيون. احمد ضميري، منهنجي ضمير ۽ عقيدي جو نالو احمد آ. علي اميري، منهنجي امام ۽ رهبر جو نالو علي آ. حسين اميري، مان دنيا تي اهو بادشاهه آهيان. سيد الڳ الڳ، مان دنيا تي اهو بادشاهه آهيان، مان حسن اهو بادشاهه آهيان جو منهنجي هڪ وزير جو نالو حسين آ. الله اڪبر، الله. مولا حسن چيو، تون اگر امير آهين ته تنهنجي ڪنهن وزير جو نالو حسين آهي؟ عزادار توجه نه ڪئي، سيدزادا توجه نه ڪئي. امام حسن چوندا، الحسين اميري، حسين منهنجو امير آ. حسين وزيري، حسين منهنجو وزير آ. علي اميري، علي منهنجو امير آ، حسين منهنجو وزير آ، احمد ضميري، احمد منهنجي عقيدي ۽ ضمير جو نالو آ. مون حسن جو عقيدو نه ٻڌ، بس احمد منهنجو عقيدو آ، محمد منهنجو ضمير آ. توجه، سرڪار ميسيج ڏئي ڇڏيو دنيا کي، نه احمد مرسل ڪنهن بارگاهه ۾ وڪيو، نه ان کي ڪوئي خريدار هو. امام حسن به فرمائن ٿا، مون کي به ڪوئي خريدار ناهي. هي ته سردار آهن، نوڪر جو مثال ڏئي مان ختم ٿو ڪيان. توجه، جناب ابوذر غفاري، رسول جو سچو صحابي، توجه، مظلوم صحابي، جيئن خاندان هاشم ۾ جناب ابو طالب مظلوم آهن، تيئن اصحاب رسول ۾ مظلوم آهن. ها، اصحاب رسول جو شان ٿا بيان ڪن. حضرت عثمان بن عفان هن ڏي 3000 درهم جي ٿيلهي موڪلي. ڪنهن ڏي؟ ابوذر ڏي. هي مقام مولا حسن جو آهي، مولا حسين جو، ليڪن ان جو نوڪر. توجه جو وڏو ميسيج آهي. جيتري زبان هوندي اوتري گفتگو، جيترو معيار هوندو اوتري گفتگو. کڻي ويو، چيائين، هي قبول ڪر، منهنجي آقا ڏنو اٿئي، منهنجي مرشد ڏنو اٿئي، منهنجي آقا ڏنو اٿئي. چيائين، ڇا جي ڪري؟ چيائين، جي قبول ڪندؤ ته منهنجي آزادي آهي. هاڻي ابوذر جيڪو جواب ڏنو ٻڌندؤ، جيڪي علي وارا آهيو، حسن وارا آهيو، حسين وارا ڳالهايو. باقي ٻئي ڪنهن جا آهيو، انهن جي منهنجي دعوت نه آهي. توجه، بس معذرت سان به ڏکيو به نه سمجهو، مان سيد آهيان. غلام قمر تون ته ڳالهاء. ها، توجه مناسب. توجه آهي. هاڻي ابوذر چيو ته ان ڪان فيها عتقڪ، اگر تنهنجي انهيء ۾ آزادي آ، ان فيها رقي، منهنجي وري غلامي آ. جيڪو علي جي غلامي قبول ڪري، اهو ڪنهن جو غلام ناهي. آهي. لقمان وارا مان پڙهي. ابوذر چيو، جيڪو علي جو غلام ٿئي، جنهن کي علي خريد ڪري، ان کي زمانو ڪوئي خريد ئي نٿو ڪري سگهي. هاڻي جنهن کي علي خريد ڪري، ان کي زمانو ڪوئي خريد نه ڪري سگهي. جنهن کي وري خدا، جنهن کي علي کي ڪوئي خريد ڪري، ته ان کي به ڪوئي خريد نه ٿو ڪري سگهي، يا خدا ڪريس يا مصطفيٰ ڪريس. توجه آهي. مولا فرمايو، مان زماني جو اهو امير آهيان، منهنجي عقيدي جو نالو محمد آهي، منهنجي امير جو نالو علي آهي، منهنجي وزير جو نالو حسين آهي. هاڻي جيڪي چوندا شيعا حسن کي نٿا مڃن، انهن کي دعوت فڪر آهي. امام حسن اهو امام آهي جيڪو حسين جو به امام آهي. هل حسين ۽ حسن کي ڇڏيون ٿا، تون پنهنجي امامن جي هسٽري ٻڌاء. الله اڪبر، الله اڪبر. مولا حسن کي ڇڏ ڀلا، تون پنهنجي امامن جي هسٽري ٻڌاء. ڪهڙو ڪڏهن ڄاوئي، ڪٿي ڄاوئي، ڪيئن ڄاوئي؟ توجه ڪانهي. ڄڻ ڊڄو ٿا؟ ڊڄو ٿا ڀلا؟ مان ته اهڙي نازيبا ڳالهه پڙهي. ساڳيو ئي جملو ابن زياد جي دربار ۾ جناب امير المومنين چيو. زخمي حالت ۾ سيد، ڪڙيل جوان بني هاشم. ٻن تاں مبارک شہید ہن۔ پاݨی پین پیا، سڄو خون پيو ٿئي۔ ڪنهن چيس ته امير جو سلام ڇو نٿو ڪري؟ جناب امير مسلم چيو، الحسين اميري. منهنجي امير جو نالو حسين آهي. جنهن کي حسين خريد ڪري، ان کي تو جهڙا ڪمينا خريد ناهن ڪندا. دروازو دانا کي الله ڄاڻي ڪٿي. يا علي ٻئي هٿ بلند ڪري حيدري. مهرباني، مهرباني، مهرباني. الحسين اميري، نعم الامير. نعم عربي ۾ جملو آ، ڀلي کان ڀلي شيء جي لاء چئبو آ. بئس چئبو آ گندي کان گندي، ڪهڙي نه گندي شيء آ، ان کي چئبو آ بئس. ۽ ڀلي کان ڀلي نعم. جناب امير مسلم ڇا چيو؟ دشمن جي بارگاهه ۾. امام حسين عليه الصلوٰة والسلام ساڳي واديء سوڪ تي آ. وادي سوڪ تي مولا اهي جملا ٻڌا، زهرا جي لخت جگر دعا ڏني، او دشمن جي درٻار ۾ مون کي امير چوڻ وارا، زماني هر زمان توکي امير چوندي، مون کي غريب چوندي. الله، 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 الله اڪبر. منهنجي حصي جي عزاداري ٿي وئي. بس هاء حسين ڪيو، توهان جي سيني تي ماتم آيو، منهنجي عزاداري ٿي. مان گهڻي مصائب پڙهڻ جو عادي ناهيان، نه ئي منهنجو وترو آ ته گهڻو مصائب پڙهان. بس ايترو ڏسيان ٿو، مولا حسن جي 16 اولاد ڪربلا ۾ شهيد ٿي ويا. جي ٻڌي سگهو، 12 فرزند، چار نياڻيون. الله اڪبر. 12 فرزند، چار نياڻيون. توجه آهي؟ هي چئي ٿو مولا حسن کي شيعا ياد نٿا ڪن، مڃين نٿا، مان مڃان ٿو، تون ٻڌاء. اٺ ڪربلا ۾ گنج شهداء ۾ سيد شهداء پنهنجي هٿن سان کڻي رکيو. چار شام غريبان، جڏهن عمر بن سعد، خدا لعنت ڪريس، حڪم ڏنائين، لوٽو تبرڪاتو علي و بتول کو، قيدي بنا کے لے چلو آل رسول کو۔ شامي پنهنجو سمجهي انهن زخمي سيدن کي کڻي آ، جنهن ۾ جناب حسن مسنيٰ آهي. معاف ڪجو سيدو، جيڪي سيد ويٺا آهن، غير سيد ته منهنجا ڀائر آهن. الله اسان جي رسول ناني جي امت آهن، انهن جي دعا هجي، اسان جي به دعا هجي. ليڪن جيڪي سادات آهن، تڪليف ٿئي، معاف ڪجو، مان به سادات آهيان، هڪ عزادار پيء جو پٽ آهيان. رب ڪعبه جو قسم آ، حسن مولا جا 12 فرزند ڪربلا ۾ شهيد ٿيا آهن، چار نياڻيون. هاڻي مون کان پڇو، سيدزادا نياڻيون ڪيئن ٿيون؟ ٻن جو دستور پڙهان ٿو، جي وقت مليو ته ٻين جو به پڙهندس. جڏهن شام غريبان جي ٽيم تي عمر سعد حڪم ڏيو گهڻن کي، 10 گهوڙن سوارن کي حڪم ڏني ته پنج اوڀر ڀڄايو. ڪنهن تي؟ غريب زهرا تي. الله اڪبر. ان کان وڌيڪ مصائب مان نٿو پڙهي سگهان. غريب زهرا تي. هيڏي نهاريو، هيڏانهن گهوڙن جو آواز ٿيو 70 قدم تي. ثانيء زهرا ڏسي ٿي، چئي ٿي، عمر سعد، توکي شرم نٿو اچي؟ توکي حيا نٿو اچي؟ نبي جي پٽن تي گهوڙا ڀڄايا ٿا وڃن ۽ تون ڏسين ٿو. رب ڪعبه منهنجي زبان کي شل ڪري، يا مظلوم تي جڏهن گهوڙا ڀڳا ني، لقمان وارو مولا حسن جون ٻه نياڻيون خيمن مان ڊوڙيون، پنهنجي چاچي جي مٿون ڪريون. هن منبر حسيني جو قسم آ، حسين جي مٿون ڪريون. جڏهن پنج گهوڙا هيڏي آيا ني، حسين سان ائين پيوسته ٿيون، ڄڻ حسين جو گوشت آ. الله اڪبر. ماتم ڪيو، توهان جي مذهب ۾ ماتم جائز آ، مستحب ناهي، واجب آ، جي ماتم تي ذڪر اچي ته. الله اڪبر، الله اڪبر. توهان ڪڏهن مصائب ٻڌو ناهي؟ ننڍڙين ڏٺو ته مظلوم ڪربلا تي گهوڙا ڀڄائڻ وارا آهن، ڪوئي ڇڏائڻ وارو ناهي. حسن مولا جون ننڍڙيون نياڻيون ڪوشش ڪيون اٿن، او ڪمينا ڇو ٿا ڀڄايو؟ هي حسين آ، توهان کي ڪهڙي خبر ته ڪهڙي ماء جو کير پيتو اٿئي؟ نه خبر اٿو ته ڏسانو، هن جي ماء زهرا آهي، ان جو کير پيتو آ، توهان گهوڙا ڇو ٿا ڊوڙايو؟ سيدزادا مولا حسن جي ننڍڙين نياڻين پنهنجي چاچي تي ڪيرايو، گهوڙا ڀڄي ويا. حسن مولا جون اهي ننڍڙيون حسين جي جسم جو حصو ٿيون. ٻه رستي ۾ مسافري ۾ اٺن تون ڪري پيون، يا هاري چيو ته کڻان، يا پردي واري بي بي آئي، چئي، هاري خبردار، مان محمد جي ڌيء آهيان، منهنجو نالو زهرا آهي. هي ڌيئريون عام ناهن، سيدزاديون هن. غسل ڪفن تون ڏيارين، جنازو ڄاڻي مان ڄاڻيان. الله اڪبر، جنازو ڄاڻي مان ڄاڻيان. هاڻي توکي ڪهڙي خبر امام حسن جو ڪهڙو نقصان ٿيو؟ مان توکان ٿو پڇان، تون جنهن شهر خيرپور مان، جيڪو الله جي نالي تي فقير خير ٿو وٺي، ان جو جنازو قبرستان ويو آ، ڪڏهن موٽيو آ؟ ناهي موٽيو ني. مان توکان ٿو پڇان، علي ۽ بتول جو ڪهڙو قصور هو جو ان جي فرزند حسن جو جنازو ويو، موٽيو؟ اگر خالي اچي ها، اسان شيعا ماتم نه ڪيون ها، ليڪن ان جي سفيد ڪفن ۾ 70 تير هنيا ويا. ڏس ته سهي، پهريون تير ڪنهن هنيو هو؟